مزن وزیر شہباز شریف ءَ گوشت کہ بنجاہی سرکار ہرچ وڑا مہلوک ءَ کم نیاد ءَ آرت بداں، مہلوک ہچ وڑا جنجالانی آماچ کنگ نہ بیت۔ آرت ءِ کمی ہچ وڑا اوپار کنگ نہ بیت اور صوبہ داں 1 جون ءَ گندیم زورگ ءِ ٹارگٹ سرجم کنگ بکناں۔ مزن وزیر ءَ وردن ءُ وراک ءِ وزیر کڈنی داتگ کہ درملک ءَ اتکگیں گندیم ءِ صوبہاں پلگاریں وڑے ءَ بہر ءُ بانگ کنگ ءِ واستہ زوت ءَ کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ انٹر بینک مارکیٹ ءَ ڈالر 1 کلدار 47 پیسہ برز روان ءَ 194 کلدار ءَ سر۔ ہستیں سرکار ءِ آہگ ءَ رند دنیگا ڈالر ءِ نہاد ءَ 11 کلدار 7 پیسہ گیش بوتگ۔ اپریل ءِ ماہ ءَ رند ڈالر ءِ برز روگ ءَ ملک ءِ سرا ہستیں درملکی وام 1400 ارب کلدار گیش بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان نوں وتی جان ءِ ہترہ ءِ بیانیہ جوڑ کنگ ءَ انت۔ عمران خان اگاں بلوٹیت آ وتی جان ءِ ہترہ ءِ معاملہ ءِ سرا جوڈیشل کمیشنے جوڑ کت کنت۔ پیسرا عمران خان ءِ بیانیہ ہمے بوتگ کہ منی ہلاف ءَ پندل سازگ بوتگ، نوں وتی جان ءِ ہترہ بوگ ءِ گپ کنگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ صدارتی ریفرنس ءِ بابت ءَ کیس گوشدارگ۔ اٹارنی جنرل اشتر اوصاف ءُ نون لیگ ءِ وکیل مخدوم علی خان التو ءَ درخواست داتگ۔ چیف جسٹس ءَ برانز گپتگین ءَ گوشتگ کہ اے اہمیں جیڑہ ءَ ما لوٹیں کہ ایشی ءِ فیصلہ زوت ءَ کنگ بہ بیت۔ کیس ءِ گوشدارگ داں سئے شنبے ءَ معطل دارگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ کڈنی ءَ پد سیالداریں محکمہانی ڈیرہ بگٹی ءِ اثرمندیں دمگ پیرکوہ ءِ بابت ءَ چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءِ سروکی ءَ دیوان۔ چیف سیکرٹری ءَ کڈنی داتگ، پیرکوہ ءِ جاور ءَ گرودار کنگ ءِ واستہ درستیں گواچن کارمرز کنگ بہ باں۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I 25 پنجاب اسمبلی ءِ منحرف باسکانی کیس چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ منحرف باسکانی ہلاف ءَ ریفرنس ءِ سر پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ بیان حلفی ءُ پسہانی دستخط کتگیں کاپی جم داتگ انت۔ منحرف باسکانی وکیل شہزاد شوکت ءَ گوشتگ کہ عمران خان ءِ بیان حلفی، حلف ءِ کاپی ءُ پیسریگیں پسہ ءِ ہمراہی ءَ جم دئیگ بہ بیت۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءَ گوستگیں 4 سال ءَ ملک تباہ کتگ، ملک ءِ معاملہ نگیگ انت، استیں سرکار ءَ جہد کنگ ءَ انت کہ معاملہ گرودار کنگ بہ باں، سیاسی نپ یک گور ءَ ایر کنگ ءُ ملک ءَ ترجیح دئیگ بہ بیت۔ عمران خان ءِ سرکار ءَ وام ءُ سرکار ءِ وام زرتگ ءُ ملک چلائینتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان عدلیہ ءُ ادارہانی سرا ارش کنگ ءَ انت، آئینی ءُ قانونی دائرہ ءَ ڈن درآہگ ءُ جمہوریت ءِ سرا ارش کنگ بوگ ءَ انت۔ ملک ءِ کشت ءُ کشار، آپ ءُ معیشت ءِ بحران انت، ملک ءِ درستیں بحران ءِ سبب ءَ عمران خان انت۔ پیسریگیں شنگکاری وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آئین ءِ درچ ءَ الیکشن کمیشن ءَ ہرچ وہد ءَ الیکشن ءِ واستہ تیار بوگی انت۔ اگاں الیکشن کمیشن ءِ نوکیں حلقہ بندی ءِ منگ بہ باں، داں یک سالے الیکشن نہ باں۔ آمید گس ءِ گوشگ انت کہ الیکشن کمیشن ءِ نوکیں حلقہ بندی ءِ شیڈیول آئین ءِ منافی انت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ اگاں من ءَ چیزے بوت گڑا پاکستان ءِ مہلوک من ءَ انصاف بہ داں۔ منی ہلاف ءَ پندل سازگ بوگ ءَ انت، منی کشگ ءِ درستیں منصوبہ بندی کنگ بوتگ ءُ ما ویڈیو ریکارڈ کنائینتگ، منی کشگ ءِ منصوبہ بندی ءَ ہواریں درستانی مردمانی نام ہوار انت کہ اے پندل ءَ ہوار بوتگ انت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ گچینکاری ہما وہد ءَ باں وہدے نواز شریف فیصلہ کنت۔ پی ٹی I ءِ گریوگ ءُ زاری ءَ ہما پدر انت کہ اسٹیبلشمنٹ ءَ عمران خان ءِ نمبر بلاک کتگ ءُ ہما نمبر ءِ سرا آ فون کنگ ءَ آ نمبر بدل کنگ بوتگ۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ عمران نیازی مئے سرا بہتام جتگ، بلے مئے سرا کلدارے کرپشن ثابت نہ بوتگ۔ عمران خان لگوریں مردمے، آ کشمیر ءِ وکیل جوڑ نہ بوتگ، بلے فرح گوگی ءِ ربالکار جوڑ بوتگ۔ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ ملک تباہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ڈیرہ بگٹی تحصیل پیر کوہ ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ نوٹس زرتگ۔ بنجاہی ءُ صوبائی سرکار ڈیرہ بگٹی ءَ شنگ بوتگیں دل ءُ لاپ ءِ نادراہی ءِ گرودار کنگ ءِ واستہ گامگیج بزوراں۔ مزن وزیر ءَ نادراہی ءِ اثرمندیں مردماں وردنی چیز، ورگی ساپیں آپ ءُ درمان پجارینگ ءِ کڈنی داتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ پیر کوہ ءِ جاہمنند ءَ گوستگیں روچ ءَ ورگی آپ ءِ تنگی ءُ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ گیش بوتگیں کیسانی ہلاف ءَ پیر کوہ ءَ روانکے کشتگ ات ءُ ننداک جتگ۔ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرول ءِ نہاد ءَ گیشی کنگ بوہگ ءَ نہ اِنت، گوں I am F ءَ گپ ءُ تران کنگ ءِ راہ ءَ کشگ بیت۔ گران بہائی ہم گرودار کنگ بوہگ ءَ اِنت۔ آؤکیں وہد ءَ تیل ءِ نہاد ایڈجسٹمنٹ کنگ کپاں۔ مزن وزیر ءَ سمری دیم داتگ، سعودی عرب ءَ گوں پیٹرول ءِ دئیگ ءِ سرا کریڈٹ لائن ءِ گیش کنگ ءِ سرا گپ بوتگ۔ سعودی عرب ءَ کیش ڈپازٹ ءِ واستہ جوانیں آفرے داتگ۔ گوستگیں سرکار ءَ 10 ارب ڈالر اسٹیٹ بینک ءَ 6 ارب ڈالر پرائیویٹ بینک ءَ ریسیور کنگ بوتگ اَنت۔ پیسریگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ ملک ءِ زر مبادلہ ءِ ذخائر تیزی ءَ گوں کم بوان اَنت ءُ در ملک ءَ فنڈز ءِ زورگ ہم مشکل بوان اِنت۔ پاکستان ءَ چیزے ہفتگ ءَ پد سری لنکا ءِ وڑیں جاور ودی باں۔ کشت ءُ کشار، دہکانکارانی آمدنی ءَ گوستگیں 2 سال ءَ گیشی بوتگ، اے پاکستان ءِ راجدپتر ءَ دز کپیت۔ عمران خان ءِ سرکار ءَ دہکانکار چہ وتی حق ءَ زبہر نہ کتگ اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اگاں چہ سندھ ءَ عمران خان ءَ کسے ءَ ہترہ اِنت، آ بگوشی، قانونی کاروائی کنگ بیت۔ ملک ءَ اے وہد ءَ معاشی بحران گیش بوتگ۔ گوستگیں سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ معاشی بحران گیش بوتگ ءُ گوستگیں 4 سال ءَ سندھ ءِ سرکار ءُ بنجاہی سرکار ءِ نیام ءَ رابطہ نہ بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا مستونگ ءَ ہم پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ یکشل ءَ گیشی بوہگ ءِ سبب ءَ لس مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے گران نہادی ءَ نزانیں لوگ ءِ ہرچ ءَ پورا بکنیں یا موٹر سائیکل ءَ تیل مان بکنیں۔ سوراب ءِ دمگ کلی زرینہ ءِ زرد ڈسپنسری ءِ ماڑی ءَ 28 سال سرجم اِنت کہ ایشی ءَ ابید ڈسپنسری ءِ ڈاکٹر ءُ درمان نہ گواہیت، دمگ ءِ مردمانی واستہ علاج ءِ ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مزنیں مدتے بیت کہ اے ڈسپنسری جوڑ کنگ بوتگ، بلے مارا علاج ءِ آسراتی رسگ ءَ نہ اِنت۔ تیوگیں ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ اِنت، لین ءِ شارٹ فال ءَ 4506 میگاواٹ داں سر بوتگ۔ پاور ڈویژن ءِ گوشگ اِنت کہ لین ءِ مجموعی پیداوار اے وہد ءَ 20994 اِنت۔ لین ءِ طلب 25500 میگاواٹ ءَ گیش اِنت۔ زانگ بہ بیت کہ گرم ءِ زور ءِ گیش بوہگ ءِ ہمراہی ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس ہم گیش بوتگ اَنت۔